Bismillahirrahmanirrahim. Assalamu alaikum viewers. Kya hal hai? Sehat pe theek hai. Main Muhammad Hafiz chale the mera YouTube channel Facebook pe jawanan. Khana nahi ke tole muh hi pani te aa gaya ho si. Te jumme di waar hai sab par sare doston mera jumma mubarak. Te dil to tole shukr guzar hai mashallah itni support karne pe. Khana khane te us sath bismillah ko aaya par main pehle background dikhawa ja. Unhon ne muh hi main thoda ja pani tole muh hi aa bane. تا امید ہے تمہارے منہ پانی آ گیا ہے انشاءاللہ کھانا کھانے پہ کھانے کا اور صاف بسم اللہ پکوڑے بڑے ہیں انڈے دے ویور پکوڑے بڑے ہیں انڈے دا سالن تے نو امب کھانے وچ آو صاف بسم اللہ کھا کے نے جے میں کلا شروع دین دے پے کھانا کھا گئے تے میری ماں دی تیاری کریا سو اج دا ویلا کون زبردست کون انٹرسٹ تھی ہونا انشاءاللہ ویڈیو گرن تک دیکھ سو سنار راسو تے پیج مالو کر کے ماشاءاللہ ویور کھانا شانا کھا کے تے ہن فریش تے دھاتے دھوتے ہیں جمعہ نماز کو دھارے سویلے میں کیوں نہ جلدی جلدی تھوڑا دھا کے نو دھا کے تے تھوڑی جی نیند کرے نے سکس جمعہ نماز دا ٹائم اٹھ سوں میرے لے اذان تھی نکڑی سی انشاءاللہ جو بات بس دھاون دی ٹینشن نہ ہو سی مجور کے جمعہ نماز ڈریک لگے ویسے نا ہن سمجھ پے تے ملنے اٹھن تو بعد سمن تو پہلے اٹھن تو پہلے ملنے انشاءاللہ الحمدللہ ویور الحمدللہ تقریباً ایک گھنٹہ نیندر کرنے تو بعد اٹھے تو ٹائم تھے بھائی تقریباً ڈو تھی ونل جلد جلد قمیض پہنے رہے پہ قمیض کون پاتے بیٹھے قمیض پہنے وضو بڑے نے جلد مسجد طرف ماشاء اللہ ویور الحمدللہ تیاری شہری کر کے بھائی ٹوپی شوپی پا کے نکلے میں نے مسجد طرف ماشاء اللہ ویڈے دے پے ہر بندہ ایسا ایسا مجھے طرح وینا پے اج موسم چیک کر کے تے ماشاء اللہ ہلکا ہلکا سورج نکلا ودے تک سورج لکھا جا ہلکا ہلکا سورج بھی ہے لیکن ہوا چل دی پی اتنی گرمی کونی تو موسم ماشاء اللہ زبردست ہے پیا الحمد للہ ویور الحمد للہ جمعہ نماز پڑھ کے تے واپس آنے پے گھر دی طرف سارے دوستوں میرا کو ایک بار بلا تے دل تو جمعہ مبارک تے گرمی دے دے پے پسینو پسین تھے ودے ہیں اتنا دین دی تپش اتنی کونی سورج دی تپش اتنی کونی لیکن حبس نمونہ ہے کہ ساون ہے نا حبس دی وجہ تے گرمی زیادہ تھی کھڑی لیکن دین اتنا زیادہ کونی اے سارے اڈے دا ویو اے اڈے دی رونا کی وا عوام مانی پے بھجدی پے ٹردی پے باندی پے کھڑدی پے چلدی پئی ہاں ویور کھڑے ہیں اپنے اڈے تے ہون تے گرمی کافی زور شور دیے تے ٹھنڈی ٹھنڈی آئس کریم ہے کھانے بتاؤ سات بسم اللہ کھوے نا تو اپنی دعوت میں کھا کے نا بہت زیادہ گرمی عوام آنی پہ ٹوٹتی پہ بجتی پہ کھڑتی پہ آج جمعہ دیوار ہے سارے اڈے تھے کافی رش لگا کھڑے زیادہ تر رش پولیس چونکی تھے کیوں جو محرم ہے ڈبل سواری بند ہے تو عوام کو فی الحال ہے پتہ کون ڈبل سواری جا رہا چڑھا ودے تو وہ ذہنی خوفہ کا شکار تھے پہ ڈبل سواری جا رہا ہی آنا پہ پولیس والے کو روکے پہ لہٰذا ڈبل سواری تو ریس کرے سو تو ماشاء اللہ ویور آئس کریم کھا چھوڑی دوسرا تو کھانے نہ سات تک کرے دینا کھانے آئے نہیں جی میں کالے کالے بٹلے چاٹ کر گیا باقی ماشاء اللہ بدل بڑے بدل ہوں گرمی ہے ہلے ہوا بالکل کونی ہبا سے گرمی ہے بدل بڑے بدل یار اللہ پاک خیر سے بارے دے ہوں بھی بار کھا پی کے جلدے پہ گھر دو بھائی کیتا کھڑا لیتی ہم لے پہ نیبو نال کی تھی گرمی زیادہ ہے گھر لا کے نیبو مکتے اندر لیا تھا نیبو پی دیا میں آدھا کلو نیبو کی دیں پنجا روپے دے ماشاء اللہ کافی رونا کون ساڈے اڈے جمعے والی بار ماشاء اللہ زبردست شاباش سیکیا ہوں سیکیا شوارا سیکیا ہوں شاباش شاباش